موگه لب تندور چر قد شیشته خو توخ کو، بلبل گز صبا خنده خو توخ کو. لبای تو طاقت بوسه نداره، افت افت کده تو چای خورده خو توخ کو. خود تو گفتی که تای باغ میایم، الی یار جان دروغ گفته خو توخ کو. صبا ایگا آمدم د خانه تو، تاشه شده تای لاټه خو توخ کو. کونه موچیا زمانه از مو که بود، بسیار امی غزل یا گانا یا ریکارڈای پاکستانی یا انڈین را گوش موکد. ای چیز تا بالا جاری است سر اینجی؟ از زمانه از مو که زیادتر موچیا گانای لتا گوش موکد که ہوا میں اڑتا جائے میرا لال دوپٹہ ململ کا ہو جی۔ آن اینی گانا هر جایی که استارت موشه، ما فکر نم ما د دکان چپلی شتم درو چپلی جور نم سر. خوش آمدین د چینل سروری و یک ویدیونی جدید از منطقه لورلایی بلوچستان PK. بینندای عزیز، ما فی الحال د شار لورلایی استم. دوستا، مردم لورلایی بسیار زیاد میمان نوازه و یک جهان تشکر از تک تک از اینا که امو امروز که ما د لورلایی رفته بودم، قد از ما بسیار زیاد همکاری کد. ام برادرای پشتون، ام برادرای هزاره. مو اینالی رهی شده که بوری د دکان حسین علی چنگیزی صاحب. بینندای عزیز، اینا مورا میمان کد، د منطقه پټان کوټ برد و اونجی ما د یک فوتبال گراوند رفتم، زیاد انجوای شد. I never forget امو امروزنه روز را تا که زنده باشم د یاد از ما خواهیم ماند. از یک یک از او دوستا بسیار زیاد تشکر که امو امروز قد از ما چقدر همکاری کد، کار خیلی کد اونا، هر کدام از اونا، امو برادرای پشتون، دیگه اونجی شبیر صاحب بود، نامای زیادتر شی از یاد مو رفته، بسیار معذرت می‌خوایم. دیگه تا زنده باشم از یادم نموره، د یاد ما همیشه وقت استین. And welcome to channel سروری، یک معلوماتی ویدیو از شهر لورلایی. ویدیو را بیننده باشین. بیننده عزیز، ما فی الحال د شار لورلایی استم. آقای چنگیزی صاحب یک گله کد، گفت ایقدر سالا، 100 سال مردم د لورلایی زندگی مونه، یگو چینل والا، یگو نیوز ریپورتر، یگو TV والا چرا آمده از مو احوالگر نشده؟ یارا، ای حق دره. امی قدر چینل های یوتیوب، ای قدر برادر چینل های تلویزیون استه، چطور آمده از اینا یک حال و احوال، یک پرسانجویی یا سر نزده اینجی؟ ای گله شمو سر، گفته اردو زبان اکثر آنکھوں پر حق درین شمو که از مردم خو گله کنین که شمو از سالها اینجی هر قسم حالات را تیر کدین ولی کس احوالگر نشده. خب، موگه دیر آید درست آید. این امروز ما احوالگر شدم. ما از طرف کل هزاره های جهان که در هر جای زندگی مونه، ما معذرت می‌خوایم که واقعا ایر شمو حق درین، چطور قدر دیر اینا احوالگر نشده. خب، از بحث دور نریم. اینا آقای چنگیزی صاحب است که سر شمو اینجا چند سال موشه که ای دکان درین؟ مو پیدایشی همینجی، پیدایش مو همینجی شده، فهمیدی؟ دیگه بسیار خوب وقت تیر کدی قد قوم ای چیزا. پشتون. بسیار خوب قوم، بسیار خوب مردم، همیشه قد ازینا مو کمیونٹی دره. بله. فهمیدی؟ د قبرستان شی مو شریکی، د عروسی و د غم شی مو شریکی، د هر چیز شی مو شریکی. او اینا بسیار خوب کوآپریشن مونه کد مو. مو هم بسیار خوب چیزای کد مو، بسیار خوب ای قوم. خو شمو سر خودگوی شمو هم خوب استین، موگه خوبی از روی خوبی میه. بله. شمو هم خوبی مونین که اینا خوبی مونه قنجغه شم. سر، شمو امی تعلیم را د کجا حاصل کدین؟ ای کار چوڑ را از ای کدام سال شروع کدین سر د اینجی؟ ای تعلیم را دیگه همینجی مو BA ما، FA ما کدم اینجی. فهمیدی؟ د دکان شیشته همینجی تعلیم حاصل کدم. بابیم خدا بیامرز که فوت کد، ما همینجی تمام چیزای خانه د سر از ما بود. کونه دوزی مکدم، دیگه مکدم. تعلیم هم همینجی از دکان چیزا کدم. از دکان همین شیشته شیشته تعلیم شیشته شیشته تعلیم کدم. آها. خب. نه لوکا، پرایویت نبود، ریگولر. بیسٹ پلیر چیزا کالج هم ما شدم. د کدام اسپورتس؟ د اسپورت، د هر اسپورت بود، فوتبال بود، والیبال، مطلب بیسٹ چیزا بودم ما. بیسٹ پلیر تیر شده تو. انشاءالله. او د چیزه تمام شهر فوتبالرا که است تقریبا شاگرد ما. فهمیدی؟ او بسیار وقت تیر کده، بسیار خوب تیر کده، خوب زندگی تیر موشه و تیر شد دیگه شه. سر، ما کم آدم کنجکاو هستم، کم شنیدم که شمو اینجی کونسلر هم هستین فی الحال و کونسلر هم بودین. آره، کمک یک دفعه، دو دفعه کونسلر بودم، یک دفعه نایب ناظم. نیم دفعه بعد چیزه کونسلری ره مو سیټ شی بردیم، وارد نمبر 10. سر، شمور فقط مردم هزاره ووٹ میده یا برادرای پشتون هم ووٹ میده؟ مطلب اینجی خوب کمیونٹی. فهمیدی؟ وارد نمبر 10 مو که است، افغانا بسیار خود مو کوپریشن کد او برادری از مو تمام متفقه مو را امیدوار است کد نه. او بسیار خوب د پوزیشن، خوب د مارجن مو ووٹ برد. سر، در بابت فوتبال، وقتی که تو فوتبال بازی می‌کدی، فقط دمی ٹیم لورلایی بدی یا آل پاکستان هم بازی کدی یا انٹرنیشنل از پاکستان بیرون هم رفتی؟ نه نه، با آدمی آل پاکستان بازی کدی. خب. آل پاکستان برده دیگه. مطلب خوب زندگی تیر شده تقریبا، چی بگم دیگه، از این کده خوب زندگی دیگه جای مشکل هم. سر، تو وقتی که فوتبال بازی می‌کدی، کدام پوزیشن خوش داشتی؟ فاروارد خوش داشتی، فول بیک خوش داشتی، د میڈل؟ ما دیفندر بودم. دیفندر بودی. از این معلوم میشه که تکړه آدم بودی. وقتی که بال میمد تو خیال امی توپ ره قد نفر مفر بال می‌کدی. دیفندر بودم، بسیار خوب. دیفندر همیشه دینجرس آدم رسنه. خوب سر. یعنی نه، تمام د شاگردای من خوب. سر، یه امی چواټ یا چپلی که جور منین، ای گاه زمانه خوب بود یا فی الحال خوبه؟ گاه خوب بود، حالی گرانیه. فهمیدی؟ حالی بسیار گرانی، از دست گرانی که است کم ذره کار لوس شده دیگه. سر، از پیش که مو کاری چواټ خبرم، ایر شکاری موگه نه؟ بله. چواټ شکاری. نوروزی. نوروزی. ایر خود تمین جور نی یا از گیری نوروزی والا میری؟ نه، ایر خود مو جور نی. خود تو جور نی؟ ماشاءالله، ماشاءالله. انٹرنیشنل هر رنگا کار کی بخوای، از چمړه کی هر چیز بخوای ما جور. سر، د بابت دی چواټ ما معلومات درم، ایرا پسبندی، گوشک، پنه. پنه، ټاکی، گیر، گیر. ایشم سلایی. سول سلایی. و بنور. ایشی گیر، ایشی بنور نه؟ آره. ایشی لفتی. لفتی از یاد رفتد. و ایشم ټایر. ټایر. عزیزا، در بابت چواټ ما چی قسم معلومات درم، از بنور و چمړه و تمام چیزی، از سلایی و گابی، یک چیزی که گابی موگم میشه. گابی. گابی موگم. اینا رو سر تو پرسانه که تو چطور قسم معلومات داره. ما خودم هم باټمین بودم، باټمین چپلی مریوال، بلوچی، هر دیزاین جور. هر دیزاین ما جور کدم که ټیم آخر شی موری گلینڈر مونی، مشین فینیشنگ موگه نه؟ بله. کل کارایش کدم. سر، اینالی یک دنه امی رقم چواټ یا چپلی اینجی د چند ملاو میشه؟ اینجی مو آرڈر می‌گیری د 4500، ریڈیمیڈ د 4000. 4000. خب، از زمانای از مو تقریبا 27 سال پیش ای چواټا بود د فوق شی د 350 یا 300 کلدار بود. خب، او بسیار 28 سال پیش بود دیگه. ها دیگه، او ټایما مزدوری از ای 5 روپیه بود. آره. حالی 400 روپیه مزدوری میدی کاریگر را. کده پرش قاطی 550 روپیه مزدوری میشه. سر، تو تعلیم هم حاصل کده، چطور د اگو نوکری، اگو ڈیپارٹ، د سرکاری محکمه نرفته که تو ای کار را کنٹینیو یا پیش برده؟ بس ما چیزی سربرای خانه که شدی، چیزی خانه، ذمه‌واری خانه آمد، دکان تاول از ما بود دیگه. برارای ما تعلیم موکد، ریزه بود از ما کده، فهمیدی؟ یک ما بودم، یک کلان برایم، او کمپاوڈر بود د اسپیتال دیگه. نوکری از او او ټایم تنخواه نداشت. ولی د 71 بابی ما خدا بیامرز فوت کدن، تمام ذمه‌واری به سر از ما آمد دیگه. تعلیم موکد، یک شی حالی SDO پنشن شده، یک شی اگریکلچر اسسٹنٹ، یک ڈائریکٹر اگریکلچر عزیزالله چنگیزی. سر، شمو چطور زندگی ره تمام امینجی تیر کدین. تو اینجی خوشی یا کویټه بری خوشی؟ مره که تمام کویټه ده نم مکنه، ما نمام. ده اینجی خوشی؟ آن، اینجی خوشم. امو ره یک دای پنجی بیدین بچه. اینجی برادرای کویټه هیچ مایه پیش تو اول؟ مایه، ما که اول اول که بود که از کویټه نفر میمد، ده خانه از ما میمد. حالی ماشاءالله تمام جوان شده، هر کس خود خو یار دوست شی قد خو مومره دیگه، فهمیدی؟ گاه که بود از کویټه که یگو میمد، ده خانه از ما بود دیگه. مقصد تو لورلای ره خوش داری، اگر کویټه زندگی نمی‌تونی، رش و کش و نه نه، ده رش و کش مو هم چندانی چیزا نی. ده رش و کش هم خوشی، ده آزادی هم خوشی. مطلب اینجا تقریبا آزاد زندگیه. خوب پرسکون ماحول. سر، ده بابت چوٹ امی ره معلومات دری، ایجاد چوٹ ده پاکستان کی کده؟ ای بی کتاب کاره، فهمیدی؟ ای بی کتاب کاره. ازی چیزی شی معلوم نیه که کی ایجاد کده. شجره ازی معلوم نیه. شجره ازی معلوم نیه. مقصد ازی نه، این چیزی شی معلوم نیه که ای قصه اینجی ما، ای قصه اینجی. ای بی کتاب کاره. بالکل سر. سر، در بابت دکان چوٹ یا کار چوٹ، شمو اگو غیتا که چوٹ کار منین جور نین، در بابت ازی اگو شعر شاعری هم استه؟ هیچ چی نیه. هیچ چی نیه. هیچ چی نیه. یعنی بی کتابه، فهمیدی؟ چرا که خوب و بد شی معلوم نموشه. هر کس سر به خود شروع کده. مقصد ای از این 1947 پیشتر هم بوده چوٹ؟ هندوستان و پاکستان که یک بوده؟ مطلب ای بسیار از او وقت چیزی ازی معلوم نی که از کدام چیزه. سر، ای ره مردم چطور خوش داره؟ ای مضبوطه، ای زود پاره نمیشه، ازی خاطر ای خس گران، ای چوٹ می‌خره، یک دنه بورډ مردم ده 400 500 نمی‌خره، میه ده 4000 ای چوٹ می‌خره. 4000 چی که بورډ ده 13,000 هم استه، ده 10,000 هم استه. هر کس چیزی شی پسند شی، علاقه شی، چیزی رواج. رواج. بالکل، بالکل. بیننده‌های عزیز، در بابت چپلی یا چوٹ یک شعر موگه: چپلی دوزی می‌کنم، کمایی روزی می‌کنم، اولی دست خو ره خورده دل خو راضی می‌کنم. یعنی که موگه چپلی دوزی منم، کمایی روزی امزی منم، اگر دست ما اولیله کدم، ما دمزو قانعم و نمو رزق و روزی حلال از مایه. دوستای عزیز، ای شعر ای معنا ره میده. در بابت که سر گله کد که شی مردما چرا در لورلایی یگو نیوز والا نمده، ای واقعا حق دره. زای دل امو رقم شاعر موگه که اگو واری یا اگو رایی سفر مایی نمایی، د لورلایی چکر مایی نمایی. دلم بلده تو بند از بند جدایه، او بند دل جگر مایی نمایی. عزیزای دل، اینا کسته بند دل جگر از مویه، قوم از مویه، مردم از مویه. مو باید از اینا بای احوال بگیریم. وقتی خب ما خو مسافر هستم، بسیار از رای دور، ما ای بله از ما فرضه که ما د لورلایی امدوم، مج رفتم، سنجاوی، دوکی، ما هر جای بازایش که نرفتم، برادرای آزری از ما که اونجا آباده، بله از ما فرضه که ما بورم از اونا یک دیدن کنم تا امی رواج نه که ازی بعد مردم باید اینا حال احوال کنه، اینا د کدام پوزیشن قرار داره. سر، اینجی تقریبا چند خانه د لورلایی آزره است؟ گاه که بود 80، 85 خانه زیاد بود، فهمیدی؟ حالی از اینجی تقریبا چیزی شی امینجیه، برای الیکشن امینجی مایه، مطلب فهمیدی؟ اینجی که است که از اینجی کوچ کده رفتم، چیزی شی امینجیه، ووتینگ چیزی، ووتر لیست شی امینجیه، دیگه زندگی شی امینجیه، لوکل موکل شی امینجی جور میشه، فهمیدی؟ ما بس بسیار خوب چیزایه دیگه. اینجی که است بسیار خوب کمیونیټیه. ای نیه که یار یک فوت کده که قوم ما فلانه، اینجی قومداری نیه، اینجی برادری. هر کس که بود اونمو یک کمیونیټی. اینجی برادری. ایش بسیار خوب. عاقلداری، محله‌داری، برادری. که ما مطلب آزره ما فوت کد، ملا والا که اوغویه، پنجابیه، عیساییه، تمام د چیزی مو شریکه، د شادی مو هم شریکه، د غم مو هم شریکه. سر اینجی کلانای برادرای پشتون قنجغه اسکی که رابطه دره، قد اسکی می‌شناسی، کی مایه ده دکان تو چوا آرڈر میدیه، کلانای برادرای پشتون. سر ای تور عثمان خیل رم می‌شناسی؟ تور عثمان خیل را اوتر می‌شناسم که ما قفی دیست خو می‌شناسم. آدم خانه ما بود. تمام علاقه را می‌شناسم. کلان کلانای شی امینجی مایه که از ما. سر تور عثمان خیل برای مسجد یا امام بارگاه شمو، ما شنیدم بسیار کلانترین فنډ عطیه کده. یار از او چیزای شی ما خبر ندارم. راستی بگم، فهمیدی، او برادری موگه که بسیار خوب چیزا کده. بله، بله. مسجد جور کده، دیگه همتر فنډینگ مونه، دیگه مونه. تشکر منی ازو. ها، تشکر دیگه. بالکل سر. برای امام باړه، برای چیزا کده. سر شمو وقتی که د توی یا عروسی ازنا مورین، رسم و رواج ازنا کمی اتڼ استه، شمو اگو دفعه شده قنجغه کلانای پشتون یا برادرای پشتون یک جای اتڼ هم کده باشین؟ نه، اتڼ ماتڼ یاد نداره. یاد نداره. او چیزا که چکچک مونی، خوشحالی مونی، مگر یاد نداره. فهمیدی؟ سر خود تو دمی شار پیدا شده؟ ما خودم پیدایشم دمینجی. سر کونه موچیا زمانه ازمو که بود، بسیار امی غزل یا گانا یا ریکارڈای پاکستانی یا انڈین را گوش مکد. ای چیز تا بالا جاری است سر اینجی؟ گوش منی شمو، شوقین ازی هستی؟ شوق ازی مو داشتی. بسیار خوب شوق داشتی، هر چیز داشتی. مردما میمادک، میشیشتک، چیزا موکد، برای شمو چیزا موکدی، اسپانسر موکدی که بای کدام گانا، کدام چی. ازونا بسیار خوش بود. ما اور ایله کدم، بس شوق ختم شد دیگه، گانا مانا ره چیزی شد. زمانه ازمو که زیادتر موچیا گانای لتا گوش مکد که ہوا میں اڑتا جائے میرا لال دوپٹہ ململ کا ہو جی آن۔ یعنی گانا هر جای که استارت میشه، ما فکر نم ما د دکان چپلی شتم، درو چپلی جور سر. امو میموری یادای ما همیشه قنجغه ازونا توبلجی میشه. این خو انسانی فطرت دیگه، انسانی فطرت خو امیه نه دیگه. بله. یک کونه چیزا ره که گوش کدی، مومنه د ذهن. مومنه د ذهن آدم. او امو چیزا است دیگه، روابط است، خامخا است. سر شمو چند ساله این؟ ما آلی 52 پیدایش مایه. 1952 پیدایش ده، اینالی 2022 شده. یعنی که سر چند میشه؟ بخیر زیاد میشه دیگه، 70 میشه؟ 70 ساله. تو 70 ساله نام خدا اینجی قدر تکړه هم ده، کار منی و کونسلر هم استه، بسیار بوج بله شانه ازتو یه. ایر اگر نوجوانای مو باشه نخد برداشت بکنه. سر ای کونه باډی که برداشت کده. نه، او خو استه دیگه، آلی جوانا ره که سیل نی بیخی دیگه، امزو والا دیگه. هر کس د چیزی موبایل خو لگیا خو. ای بدمذهب شیطانی چرخه که بور شده، تمام ره از کار بیکار کرد. بالکل دوستا، اوتر ډرایورا هم استه که از اینجی تا اسلام آباد را پسنجر یا سواری موبره، او شاو تا صبح را پابجی بازی نه، صبح که موبره مردم ره منی کډه یا د موړای گاډی ره چپه مونه. کاکایم که موبایل را قصه شی کد، ما امو د یاد آمد. امروز مو که یک جای آمدی، یک دوست مو قصه کد که مو رفتی که ډرایور تا صبح پابجی بازی کد، صبح را د جای وی تر گاډی را ټن می‌داد که بیخی هر دفعه که ټن می‌داد، امو نان خورده د دان اندم می‌آمد. اینی میسج کاکای بسیار یک خوب میسج بود دوستا. گپ از مو تنوز تمام نشده، بیټری از ما کم منده، امی ره چینج کنم. قد کاکای بز آخری شی ما خداحافظی کنم. زوی بیټری ازی ره چینج کو. دوستا، سر اینجی که امی ټاپک را بال کد، در بابت ازی ټاپک ما یک شعر د یاد آمد، موگه یار می پشتون زه هزاره یم، د یار د پاره زه پشتو ازده کومه. اگر ما هزاره یم، لنگویج یا زبان پشتو رم قدر شی مونی و مو کوشش نی که پشتو هم یاد بگیری، ازده کنی تا قد برادرای پشتون مو پشتو بگی. دیگه سر مو از پیش تو موری، جهان سپاس. ہاتھ میں ہاتھ دو، غیر کو ساتھ لو۔ سمجھ گیا؟ دشمنی بھی کرو دوستی کے لیے۔ سمجھنے والے سمجھ گئے ہیں، جو نہ سمجھے وہ اناڑی ہے، اناڑی ہے۔ دوستا، ما د لورلایی استم، د العزیز فوٹویر، دکان برادرای هزاره از مو استه، چنگیزی صاحب. اینجی دیر قنجغه شی گپ زدم و اینا ای جای که استه مین، ای جای که استه کباڑی بازار نام دره. ای بازار شاید بسیار کونه بازار باشه. کباڑی بازار شاید از 1947 پیش باشه. از ای رقم رقوم از ای شار که فهمیده میشه که ای از 1947 پیشتر بوده، زمانای هندوستان پاکستان که یک جای بوده، ای بازار دمو وقت بوده. و اینجی بسیار یک کلان دکان چوٹ دیگه هم است، شاید از این برادرای پشتون باشه. دوستا، امروز امی ویدیو از مو که دکان چوٹ بود، دنمزی جای خلاص میشه. ما کمرمین بگم که یک دفعه نوشه او رم نشان بده. اینجا مو رخشایش کسه بسیار کټکټه، رخشای زی بقد ویگن لیه، امو تر کلان کلان رخشه معلوم میشه. بسیار خوش تیر شد در منطقه لورلایی. اینجا یک دنه تندوره، ما برم یک دنه نان زیده می‌تونم یا نه؟ زه یو ډوډۍ ولګوم دلته څنګه؟ چی احوال یې؟ جور بخیر، جان تو جوره. پخته کو، پخته. دوستا، اینجی نانه موگه لب تندور چر قد شیشته خو توخ کو، بلبل گز صبا خنده خو توخ کو. لبای تو طاقت بوسه نداره، افت افت کده تو چای خورده خو توخ کو. خود تو گفته که تای باغ میایم، الله یار جان دروغ گفته خو توخ کو. صبح ایگا آمدم ده خانه تو، تاشه شده تای لاټه خو توخ کو. دوستای عزیز، ای تندور برادرای پشتون اینجی درو. تاجیکه؟ آها، وطندار هستی. بیشک برادرای تاجیک اینجی کس نانی گرم درو پختنه. شما از چند سال اینجی تندور درین؟ 10 سال. 10 سال. چطوره ای کاروبار؟ خیلی خوبه. خوبه نه؟ آها. ای یک دنه نان اینجی شما ده چند دنه، چند روپی جور نید؟ 20 روپیه. دوستا، د پالوی نانی گرم شتش که ازی نخری. بیخی مزه داره. اینجی زیاد گرم خو نمایی تو اینجی؟ کی؟ گرم نیه؟ گرمه نه؟ خب کار دیگه چیکار کنی؟ اینمی ویدیو از مو که د دکان چوٹ یا چپلی قد چنگیزی صاحب بود، دم پیش تندور اینجی نان گرمم نوش جان کدم، اینجی خلاص میشه دیگه. خدا یار و نگهدار. کمرمین یک دفعه نوشه او رم نشان بدی.